ماشي حاب تكون number one. Jamais تكون مليت، jamais t'abandonner، لا حاب تولي number one، تولي number one. Number one يعني راك تكون انسان متفوق، يعني الفرصة راهي كي تجيك تقبض عليها jamais تفوت، يعني محال تفرط في لحظة واحدة من عمرك، لازم تتعب تعمل تعرق تتعمق، لازم تتعلق، يعني ديما في ال top، عقلية راي anti-choc، افكارك جاية le jour، بيل جيت وهيتشكوك، زيد شوف زيد شوف رونالدو كيفاه راه بارسا، ولا شوف ميسي كيفاه ولا number one في البارسا. Jamais تكون عييت، jamais تكون lâché، لا حاب تكون number one. Jamais تكون مليت، jamais t'abandonner، لا حاب تولي number one، تولي number one. تولي number one. Number one yeah. Number one يعني راهو انسان مشو فاشل، يعني les problèmes كي تجي يقضي عليها في الوقت العاجل، المشاكل لكن هاجل jamais تشوفوها منها، بالعكس راهو يكتملها يقابلها غير باه يبدلها، اكتبها كل الامور تاع الدنيا فيها هموم، والحلول على العموم جيب الحكمة ولا العلوم، لازم تخدم كل يوم نفس الطاقة ونفس الحرارة باش تكون كيف عمر خليفة وصانع الحضارة. Jamais تكون عييت، jamais تكون lâché، لا حاب تكون number one. Jamais تكون مليت، jamais t'abandonner، لا حاب تولي number one، تولي number one. تولي number one. Number one yeah. Jamais تكون عييت، jamais تكون lâché، لا حاب تكون number one. Jamais تكون مليت، jamais t'abandonner، لا حاب تولي number one، تولي number one.